السلام علیکم، کیا حال چال ہے؟ امید کریں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے جتھاں وی ہوسو اللہ دے فضل و کرم نال بالکل فٹ فاٹ ہوسو۔ تے ہݨ ایں ٹائم تھی ڳئے تقریباً 8:30 دا، تے ہݨ وینے دکان تے، مطلب میں منہ ہتھ دھو کے فریش تھی ڳئے تے ہݨ ونڄ کے دکان تے وینے کم کرینے، اوں توں بعد تہاݙے نال وی شیئر کریسوں۔ تے باقی میں ہک ڳالھ آکھݨا چاہنا کہ بھائی جان ݙیکھو، یوٹیوب تے آوݨ دا مقصد اے نہیں ہوندا کہ تساں پیسہ کماوݨ، ٹھیک ہے؟ یوٹیوب کچھ اپݨا شوق رکھو، اس کوں اپݨے پرسنل زندگی نال نہ جوڑو، ٹھیک ہے؟ تاں کل وی ہک ݙو بندے دی میں کمنٹ پڑھے، انہاں دے ویڈیو ݙٹھن، تاں میرے کوں اے فیل تھیا یار، انہاں جیڑھا نا اپݨا ٻہوں کجھ لا گھدے۔ ݙیکھو، اے یوٹیوب جیڑھا نا، ہݨ میں آپ ہے، میں پرسنلی مطلب ٹھیک ہے، میرا دل ہے، میرا شوق ہے کہ میں یوٹیوب تے کم کراں، لیکن سب کجھ ہووݨا چاہیدا ہے، لیکن اتنا وی نہ ہووے کہ انسان کوں جیڑھا نا سب کجھ بھل ونڄے۔ تاں کل ہک چھوکرا میرے کوں میسج کیتے کہ یار میں جیڑھا نا یوٹیوب تے کم کرنا تے میں کم کریندے کریندے میری نوکری چلی ڳئی، تنخواہ آوݨا بند تھی ڳئی ہے۔ تاں میں اوکوں ایہا سمجھایا، لالا ݙیکھ، ڳالھ اے پئی تھیندی ہے، توں یوٹیوب کوں صرف اپݨا شوق سمجھ، ٹھیک ہے، فالتو ٹائم ݙے اوکوں، تاں اپݨا کم وی کر نال یوٹیوب وی چلا۔ تاں ہݨ وینے دکان تے کم کرینے، اے کپڑے جیڑھے پئی ودے اے لہینے۔ او سامݨے دکان ہے، استاد آ ڳیا ہوسی، او جیڑھا نا استاد دی بائیک وی آئی کھڑی ہے۔ پہلے ہک چاہ آلے کوں آرڈر ݙے ݙیوں۔ سمیع اللہ، او سمیع اللہ، بھیا دو۔ ہاں، چاہ the order ݙے ݙتا ہے تے ہݨ وینے، کیونکہ چاہ وی نال نال پیوݨی چاہیدی ہے نا۔ دکان والی بند۔ ہݨ راݨے کوں اٹھاوݨ ویندا پیاں۔ او حالی پیا ستا ہے نا، اتھاں کن پچھاں ݙیہدے پئے سے کمرے اچ نا، او حالی ستا پئے، اوکوں ونڄ کے اٹھینے، اٹھاوݨ دے بعد ول جیڑھا ہے نا، او اٹھیسی کم کریسی۔ تے میں وی تلے جیڑھا کم کیتے، موج تک جل کے ݙکھینے۔ اٹھی اوئے۔ آ ڳئے تے ہݨ ویندا پیاں واپس۔ تیکوں سوچ ہئی میݙے نکھڑݨ دی۔ اے شیرمال پکے پن، اے پراٹھے ہن۔ میݙے ہتھ سڑدن۔ اور اے جیڑھا نا چکن کڑھائی بݨی پئی ہے۔ تے اے جیڑھا نا آلو قیمہ بݨیا پئے، اے سبزی ہے۔ اے جیڑھا نا انڈا کٹالا۔ اے چݨے دی دال۔ اے آلو۔ تم نے کہا تھا اس موسم میں۔ آلو والے پراٹھے۔ اے گھیو لاوݨا بھل ڳیا۔ اس موسم میں۔ کافتان ہوندن کہ مطلب اے جیڑھا نا، میں سویرے جیڑھلے آیا دکان کھولی ہے تے ملایا۔ شیرمال وی، تافتانی، آلو والے پراٹھے ہی۔ اے اپݨے واسطے رکھے نے کھاوݨ کیتے۔ ہاں۔ اے ہݨ میں لا ڳیاں کاؤنٹر اچ۔ تین نان لگا رہے نان۔ تے ہݨ اساں جیڑھا نا شیرمال تافتان جیڑھا نا او لا گھدے سے۔ اے ݙیکھ گھنو، اے شیرمال لڳے پن، اے آلو والے پراٹھے، اے تافتان تے اے روغنی کلچے۔ اے رات کوں اس کنے اتھاں کنے ٹھیا اتھاں کھڑیندے ہاسے نا۔ تاں اے ٹھیا جیڑھا نا اساں پہلے جیڑھا ٹھیا ہے اتھاں کھڑیندے ہاسے، تاں اتھاں کن جیڑھا نا اے تلے تھی ویندا، ڈھے پوندا ہئی۔ تاں اے رات کوں اتھاں پلستر کر کے اساں رکھے تاکہ اے ٹھیا اڄ اتھاں کھڑے، کوئی مسئلہ پریشانی نہ تھیوے۔ ہݨ ایکوں چا کون چا بھن سٹینن؟ زنانیاں۔ تاں اتھاں کن آ کے میں پیر رکھ کے کھڑ ونڄن نا، تاں ہیں وجہ کر کے اے اتھے رات پلستر کیتے، سیٹ کیتے اتھے رات۔ ہݨ میں چواواں؟ ہاں۔ اے ہݨ سائیں اتھوں کنے اے اتھاں رکھ ݙتے بلاک۔ اے ول نہ ڈھے پووے اتھوں۔ اوئے، اتھاں دکان کھلی پئی، موت پئے تے کو وجہ نہ رجنی۔ جلدی آ۔ لوگ سویر نال اٹھی کے ناشتہ کریندے ہن، اے سویر نال اٹھی کے جیڑھا نا رجنی نال ناشتہ کریندے۔ ہݨ نہیں ہلدا۔ ہݨ نہیں ویندا۔ تو تے ہݨ ایکوں فٹ کر گھدے تے ہݨ وینے استاد زردہ پکیندا پئے، زردہ جل کے ݙکھینے تہاکوں۔ اے چپاتی والا آٹا ملا پئے، اے میݙا آٹا ملا پئے۔ استاد، اے کیا پکیندے پئے وے؟ دال ماش۔ یہ دال ماش کا مسالہ ہے۔ اے کیا ہے؟ دال ماش ہے، کھل رہی ہے۔ اے زردہ ہے؟ ہاں، دم۔ اے زردہ میں دم تے لڳا پئے۔ اور دم توں کھلدی ولا ݙکھیسوں۔ میں آپ وی صفائی کر گھناں، جیندے کول سارا اے گند خراب تھیا، اے سارا سیٹنگ کر گھناں، اے ساری صفائی کر گھناں تے ول تہاکوں ݙکھیندے۔ جنہاں ساݙی ویڈیو کوں لائک نہیں کیتا، او لائک کر گھنو، تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او چینل کوں سبسکرائب کر گھنو، تے تہاکوں اڳاں دا ماحول وی ݙکھیندے، بہت زبردست تھیوݨ والا ہے، تے ساݙے نال نال ہے۔ میرا دوست، اے ناشتہ چا تے آئے ٻیٹھے، ہݨ ناشتہ کرینے آپاں۔ کیا کھا رہے؟ پاگل کھا رہے۔ آلو پاگل۔ جیڑھے بھیݨ بھرا آوݨے کھاوݨے ساݙے نال آ کے کھا سڳدے۔ اساں ہݨ بسم اللہ پڑھ کے ناشتہ کرینے۔ زردہ تیار تھی ڳئے۔ چمچ۔ صحیح ہے۔ اے جیڑھا نا کڑی دا او تھیا پئے، مسالہ تیار تھیا پئے۔ تے ہݨ جیڑھا نا اتھاں ول پکوڑے بݨیسوں، او وی تہاکوں ݙکھینے۔ او استاد، اے اتھاں پہلے جیڑھا نا، اے کڑی دا مسالہ تیار تھیا کھڑے، اے پکوڑے اتھوں بݨدے پن۔ تیل فل آئل گرم تھی ڳئے، ہݨ بالکل ہلکی آنچ کر ݙتی ہے تے ہݨ اتھاں پکوڑے بݨدے پن۔ استاد اتھاں بیسن دا مسالہ بݨیندا پئے۔ اے بیسن بݨ ڳئے پکوڑیاں دا، مطلب جیڑھا مسالہ ہوندے، اے پکوڑے نے چوݨے اتھاں چا چا کے اتھاں مسالہ بݨیسوں، پکوڑے بݨ ویسن ولا۔ پیاز ماشاءاللہ الحمدللہ ݙیکھو بالکل بہت ہی بڑا ٹیسٹی مسالہ۔ اے ہݨ پکوڑے اتھاں تیار تھئے پن، میں اوݙے کم کریندا ٻیٹھم تے جیڑھا نا ݙیکھ گھنو۔ اے پکوڑے جیڑھے ہن اتھاں آئے پن، جیڑھے پہلے نکلے پن، ہݨ ٻئے تیار تھیندے پن۔ اے ہݨ ختم تھی ڳئے، جیڑھے ہن سارے اتھاں پہلے نکل چکے ہن۔ اے پاݨی دا کنسٹر چڑھیا کھڑے، اٹا ملاوݨ کیتے۔ جو کڑھی تیار تھئی کھڑی ہے۔ اے والے جیڑھے ہن پکوڑے، اے سارے پا ݙیسوں وچ، کڑھی پکوڑا بݨ ویسن۔ تو ماشاءاللہ بالکل تیار تھی چکن، لیکن ہݨ بالکل لال تھی ڳئن۔ تاں ہݨ انہاں the time پورا تھیا کھڑے، بالکل پک کے تیار تھئے کھڑے نے، لیکن باقی ݙے آئے پن۔ ماشاءاللہ بالکل اے لال تھی چکن۔ ڈش لیو، ڈش۔ لیکن اے ہݨ بالکل اے تیار تھی ڳیا۔ ڈھک ݙے ݙتے تاکہ بالکل تیار تھی ونڄے۔ اس کو اب یہاں پہ مطلب کہ کجھ تڑکا لا ݙتے۔ اے پکوڑے تیار تھی ڳئے، ہݨ جیڑھا نا کڑھی تے پکوڑا جیڑھا ہے او تیار تھی ڳیا، تہاکوں ڈش وچ پا کے او وی ݙکھیندے ہیں۔ اے ہݨ کڑھی پکوڑا ادھر تیار تھیندا پئے۔ ماشاءاللہ، الحمدللہ، کڑھی پکوڑا تیار تھی ڳئے۔ اے لیکن او کڑھی آندی پئی ہے۔ تے کڑھی پکوڑا تیار تھی ڳئے۔ تے اتھاں ہی کرینے ویڈیو دا اینڈ۔ تے اڳلی ویڈیو وچ ہک نویں چیز گھن کے آسوں، تساں ساݙے نال رہوݨے۔ تے بیل آئیکن کوں وی پریس کر ݙیو تاکہ ساݙی آوݨ والی ہر نویں ویڈیو تہاکوں ملدی رہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔